لفظ نعت شريف جا اهي اوهان جي آڏو پيش ڪندم وقت جي قلت جي وجه سان. عزيزان محترم! نظريه پاڪستان جي حوالي سان سڀ کان پهرين منور حسين جماعتي جيڪي انهن جو وڏو ڪردار پاڪستان کي آزاد ڪرائڻ جي اندر هيو. تمام اڪابر وڏا وڏا علماء ڪرام الله رب العزت خالق ڪائنات جا ڪامل ولي الله اڪابر مشائخ جنھن پنھنجي ڪوشش ڪري پاڪستان کي معرض وجود ۾ آندو جنھن جي اندر نامور شخصيت وڏو ڪردار ادا ڪرڻ ۾ بنارس ڪانفرنس هجي انهي جو بل منظوري ادا ڪرڻ ۾ ملتان کان وٺي سرزمين ڪراچي تائين انهي جي اندر سڀ کان وڏو پاڪستان مسلم ليگ فنڪشنل جي اندر جيڪو وڏو ڪردار هيو اهو تهان ۽ اسان جي رهبر رهنما مرشد رهبر سائين ڀورل سائين رحمت الله عليه جن جو هيو جنھن تائين اسان کي هي ڪاوش ڪري هي ڪوشش ڪري محبت سان هي عظيم ملڪ معرض وجود ۾ آندو ۽ انهي نعمتن سان نوازي ڇڏيو آهي. انهي جي باوجود توهان جماعت کي ڏسي ڪري ايڏي عظيم ڳالهه ڪري ۽ توهان تي مان خاموش نه ٿيو جي توهان جي سبحان الله به ٿڌي آهي. محبت سان چئو سبحان الله. عزيزان محترم! سائين گرل سائين رحمة الله عليه قائد اعظم محمد علي جناح سان گڏ رهي ڪري پاڻ ئي پاڪستان کي آزاد ڪرائڻ ۾ وڏو ڪردار ادا فرمايو. بنارس ڪانفرنس سکر جي اندر جڏهن هي عظيم الشان پروگرام ٿي رهيو هيو انهي پروگرام تي تهان جا اسان جا مرشد رهبر رهنما گرل سائين رحمة الله عليه جڏهن پاڻ وڃڻ لڳا ته قائد اعظم اسٽيج تي بيهي ڪري اٿي بيهي ڪري پاڻ گرل سائين رحمة الله عليه جو استقبال فرمايو. ۽ قائد اعظم محمد علي جناح ارشاد فرمايو ته اگر ڀورل سائين رحمة الله عليه کي توهان ڪرسي رکي ڪري ڏيندا وي ته مان ڪرسي تي ويهندومان اگر ڀورل سائين رحمة الله عليه اسٽيج تي هيٺ ويهندا ته مان قائد اعظم محمد علي جناح به ڪرسي تي ڪونه ويهندم مان به ڀورل سائين سان هيٺ گڏ ويهندس.